अस्सलाम वालेकुम नाज़रीन। प्रोग्राम डिबेट सां गॾु मां आहियां मेज़बान फयाज़ नाइच ऐं मूंसां गॾु हिन वक़्तु मौजूदु आहिनि मुल्क जा सीनियर सहाफ़ी जनाब शाहीन कुरैशी साहब ऐं गुफ़्तगू कंदासूं पंजाब जे सियासी मंज़रनामे ते, जिते हिकु तरफ़ असांखे नज़र पियो अचे त PTI जे अंदरि भानी ड्रा जो अमल शुरू आहे, त ॿिए तरफ़ उहे जेके उन लाइ हिकिड़ी नई बास्केट ठाही वई आहे जंहिंखे इस्तेहकाम पाकिस्तान पार्टी जो नालो ॾिनो वियो आहे, ऐं उन हवाले सां जेके आहिनि उहे माण्हू जेके छॾींदड़ माण्हू आहिनि उहे उन बास्केट में गॾु कया पिया वञनि। छा 24 जी इलेक्शन जे हवाले सां जेको आम तरह चयो वेंदो आहे उहो थिए पियो या का नई ॻाल्हि आहे? उन सां गॾोगॾु अॼु जो प्रोग्राम में जेको आहे डिस्कस कंदासीं सिंध जे अंदरि मकानी इदारनि जे हवाले सां ॿियो मरहलो, फाइनल मरहलो बल्कि, जंहिंमें 5 डिवीज़न हेडक्वार्टर ते मेयर चूंडिया वेंदा। उन सां गॾोगॾु जेको आहे डिस्ट्रिक्ट काउंसिलनि जा मेयर, चेयरमैन ऐं पंहिंजो टाउन कमेटियुनि ऐं म्यूनसिपल कमेटियुनि जा चेयरमैन, टाउन म्यूनसिपल कॉर्पोरेशन जा चेयरमैन चूंडिया वेंदा। हैदराबाद जी इतलाह तव्हांखे धरती TV जे नाज़रीन खे थोरी देरि पहिरियों मिली चुकी आहे। हैदराबाद मां असांजे रिपोर्टर ख़बर इहा ब्रेक कई त उते पीपल्स पार्टी जो नामज़द उम्मीदवार शोरो साहब जेको आहे उहो बिना मुक़ाबले जेको आहे कामयाबु थी वियो आहे, ऐं सगीर कुरैशी जेको आहे उहो डिप्टी मेयर चूंडिजी वियो आहे। शहीद बेनज़ीराबाद जे बारे में अॻुवाट तव्हांखे ख़बर आहे त उते अनअपोज़ जेको आहे मेयर ऐं डिप्टी मेयर अची चुका आहिनि। कराची जे अंदरि जेका सूरत हाल आहे उन बाबति गुफ़्तगू कंदासूं, छाकाणि त कराची में जमात इस्लामी जे पारां हाफ़िज़ नईम रहमान खे नामज़द कयो आहे, जॾहिं पाकिस्तान पीपल्स पार्टी जे पारां जेको आहे मुर्तज़ा वहाब साहब जेको आहे मेयरशिप लाइ नामज़द आहिनि, जॾहिं त सलमान मुराद साहब जेके आहिनि पीपल्स पार्टी जा डिप्टी मेयर जा उम्मीदवार आहिनि। पर उन सां गॾोगॾु 25 जेके टाउन म्यूनसिपल कॉर्पोरेशन्स आहिनि उहे बि इम्पॉर्टेंट आहिनि। अॼु हिकिड़ी अहम डेवलपमेंट थी आहे, उहा इहा थी आहे त सदर टाउन जे हवाले सां जिते पीपल्स पार्टी जा उम्मीदवार बि बीठल हुया, उन्हनि PTI जे उम्मीदवार जे हक़ में हथु खणी छॾियो आहे, जंहिंजे करे सदर टाउन जे अंदरि PTI जो उम्मीदवार जेको आहे उहो बिना मुक़ाबले कामयाबु थी वियो आहे। इहा हिकिड़ी नई डेवलपमेंट आहे, यकीनी तौर ते हिन जा इम्पैक्ट असांखे सुभाणे नज़र ईंदा। बहरहाल हिन ते गुफ़्तगू कंदासूं। असांखे शाहीन कुरैशी साहब बि असां गॾु आहे, जॾहिं त धरती TV जो चीफ रिपोर्टर शबीर लाशारी साहब बि असां गॾु आहे। पहिरियों शबीर लाशारी साहब खां कराची जा हाल वाल वठूं था। अस्सलाम वालेकुम शाहीन कुरैशी साहब, शबीर लाशारी साहब तव्हांखे भलीकार चऊं था। शबीर लाशारी साहब ॿुधाइजो त सुभाणे जी छा सूरत हाल आहे? जी बिल्कुलु, महिरबानी फैज़ साहब। जेको आहे त ख़ुदा करे नेठि उहो वक़्तु अची वियो जो कराची जे मेयर जे हवाले सां जेका चूंड आहे उहा सुभाणे फाइनल थियण वञे पई, ऐं कराची जो मेयर केरु थींदो इन हवाले सां सुभाणे जेको आहे अहम फ़ैसिलो आहे उहो अचे पियो। त सुभाणे आर्ट्स काउंसिल कराची जे हाल जे अंदरि जेको आहे मेयर कराची जी चूंड जो जेको अमल आहे उहो सुबुह जो 11 वॻे शुरू थींदो, ऐं उन लाइ रेंजर्स जेका आहे उहा पिणु सॾाई वई आहे। आर्ट्स काउंसिल जा जेके इंतिज़ाम आहिनि उहा रेंजर्स संभालींदी। हुए अमूमन हीअ जेका चूंड आहे उहा कराची मेट्रोपॉलिटन यानी KMC में ई थींदी आहे, पर हीअ पहिरियों भेरो आहे जो उहा आर्ट्स काउंसिल में रखी वई आहे। ॾाढी दिलचस्प सूरत हाल इन करे बि आहे जो जमायत इस्लामी ऐं पाकिस्तान पीपल्स पार्टी विच में जेको आहे चोटी जो मुक़ाबिलो आहे। जमायत इस्लामी जी दावा आहे त हुनखे PTI जी हिमायत हासिलु आहे, ऐं PTI जी हिमायत खां पोइ हुन वटि जेको आहे 190 खां वधीक जेके आहिनि उहे वोट थी वञनि था, ऐं मेयर लाइ सिर्फ़ु 184 वोटनि जी जेका आहे उहा घुर्ज आहे। ॿिए पासे पाकिस्तान पीपल्स पार्टी कराची जी सिंगल लार्जेस्ट पार्टी आहे, जंहिं वटि जेको आहे 100 जेके आहिनि 72 जेके आहिनि उहे पंहिंजा वोट आहिनि। उन सां गॾोगॾु ॿिया जेके नून लीग आहे, JUI आहे, उन्हनि पाकिस्तान पीपल्स पार्टी जी जेका हिमायत कई आहे। पीपल्स पार्टी खे सिर्फ़ु 9 वोटनि जी जेका आहे उहा ज़रूरत पवंदी। इन हवाले सां दिलचस्प सूरत हाल इहा आहे त PTI जंहिं जेको आहे मेयर जे हवाले सां जमायत इस्लामी जे उम्मीदवार जी हिमायत कई आहे, पर PTI जा जेके यूनियन कमेटियुनि जा चेयरमैन ऐं वाइस चेयरमैन आहिनि, 3 खां वधीक यूनियन कमेटियुनि जा चेयरमैन ऐं वाइस चेयरमैन अहिड़ा आहिनि जन पंहिंजी पार्टी जे फ़ैसिले खे रद्द कंदे चयो आहे त हू जमायत इस्लामी जे मेयर खे वोट न कंदा, ऐं हू कंहिंखे वोट न कंदा। नतीजे तौरु ज़ाहिर आहे जेकॾहिं कंहिंखे वोट न कंदा पाकिस्तान पीपल्स पार्टी जी अक्सरियत जेका आहे उहा वाज़ह आहे, ऐं इहो वाज़े नमूने ते नज़र अचे पियो त सुभाणे मेयर जेको आहे उहो पाकिस्तान पीपल्स पार्टी जो ई थींदो। शबीर लाइन तरह जो कुरैशी साहब आप भी लाइन पे रहिएगा। अजान के ब्रेक के बारे में कहा जा रहा है। नाज़रीन अजान जो वक़्फ़ो वठूं था, वक़्फ़े खां पोइ मोटी गुफ़्तगू खे अॻिते वधायूं था। इहा डिबेट जेका अॻिते वधंदड़ सां गॾु रहिजो।
वेलकम बैक नाज़रीन, अशरत प्रोग्राम जे सिलसिले खे अॻिते वधायूं। वक़फ़े ते वञण खां पहिरियों असां सां मुल्क जा सीनियर सहाफ़ी जनाब शाहीन कुरैशी साहब ऐं धरती टीवी जा चीफ रिपोर्टर शबीर लाशारी साहब गॾु हुआ। शबीर लाशारी साहब हाल अहिवाल पिया ॾिना कराची जे मेयर जे चूंड जे हवाले सां। जी शबीर, थोरो अपडेट ॾिजो वधीक। पंहिंजो फयाज़ साहब जीअं मूं ॿुधायो त सुभाणे जेका मेयर जी चूंड आहे उहा पर शबीर हिकिड़ी टेक्निकल ॻाल्हि मूंखे ॿुधायो। जी, टेक्निकली स्पीकिंग त जेको ऐलान कयो हो PTI पारां इतिहाद जो, उहो ऐलान कयो वियो अली ज़ैदी साहब बहैसियत प्रेसिडेंट PTI सिंध जे। हाणे अली ज़ैदी साहब PTI में रहियो न आहे, नंबर हिकु ॻाल्हि। नंबर ॿी ॻाल्हि इहा त इहे जेके ऐलान थियल हुया उहे 9 मई जे वाक़े खां पहिरें जा थियल हुआ ऐं 9 मई जे वाक़े खां पोइ जेका सूरत हाल सॼे मुल्क में PTI जी बची आहे, जिते उन्हनि जा वॾा वॾा जेके आहिनि तुरम ख़ान बि न बीह सघिया PTI सां, त हीअ जेके आहिनि यूनियन कमेटियुनि जा जेके चेयरमैन चूंडिया आहिनि उहे छो बीहंदा ऐं कीअं बीह सघंदा? छाकाणि त पूरे मुल्क में PTI ऐं जे 9 मई वारनि वाक़िअनि खां पोइ जेका हिकिड़ी नई सूरत हाल थी वई आहे। त हीउ जेको तव्हां ॿुधायो त 30 खां वधीक जेके माण्हू आहिनि उहे सुभाणे इलेक्शन में न ईंदा, त पोइ उनजो मतिलबु छा थींदो? त उहे माण्हू जेकॾहिं 30 खां वधीक या का मेजॉरिटी जेकॾहिं अहिड़नि उम्मीदवारनि जी गॾु थिए थी त उहे पंहिंजो फ़ैसिलो बि करे सघनि था, या सम्झो था त इहे 30 जेके आहिनि उहे न ईंदा, बाक़ी ॿिया जेके आहिनि उहे जमात इस्लामी खे वोट कंदा। सूरत हाल छा आहे? ॾिसो फयाज़ साहब, PTI ऐं जमायत इस्लामी जे लाइ सूरत हाल जेका आहे उहा इंतिहाई गैर यकीनी बणिजी वई आहे 9 मई वारे वाक़िअनि खां पोइ, जीअं तव्हां ॿुधायो। इहे इन ते बि ॾाढा जेके तंज़िया सवाल उथारिया पिया वञनि त जिते इमरान ख़ान जे मथां 9 मई खां पोइ सख़्तियूं वधी वियूं ऐं उन मौक़े ते जेको आहे 9 मई खां पोइ जमायत इस्लामी जी जेका क़यादत आहे उहा वञी इमरान ख़ान सां मिली ऐं उनखे चयो त महिरबानी करे असांजी जेका आहे मेयर जे मामले में हिमायत कई वञे। त इन हवाले सां सहाफ़ती हल्कनि में बि इहो चयो पियो वञे त उते जमायत इस्लामी जो वञणु ईअं हुयो ॼण जंहिं कंहिं घर में मयत थी वञे उते तव्हां वञी जेको सो चओ त महिरबानी करे असांखे मानी खारायो। तो उनखां पोइ जेका हिते जी सूरत हाल आहे जीअं तव्हां ॿुधायो न, पर साॻे वक़्तु इन जो ॻाल्हि जो मतिलबु इहो बि त वरितो वेंदो न शबीर, त जॾहिं रियासत जा इदारा 9 मई जे वाक़िअनि जे ख़िलाफ़ एॾो वॾो क़दम पिया खणनि, उते जेको आहे हाफ़िज़ नईम ऐं लियाकत बलोच साहब वञी उन सां मिलिया, त इहा ख़ुदि जे ॼण चयो त उहो रियासत जेका रेड लाइन जेका ड्रॉ कई, उन्हनि उहा पंहिंजे मेयरशिप जे लाइ उहा रेड लाइन क्रॉस कई। बिल्कुलु जमायत इस्लामी ते जेको आहे इहे बि जेके आहिनि आङिरियूं खॼनि पियूं, सवाल उथनि पिया त जिते रियासत जी जन माण्हुनि रिट चैलेंज कई, जन माण्हुनि जिना हाउस ते हमिलो कयो, जन माण्हुनि पाक फ़ौज जे जेको आहे तनसीबात ते हमला कया ऐं पाक फ़ौज जे ख़िलाफ़ ज़हरीली प्रोपेगेंडा कई, उहे ई जेके जंहिं पार्टी जे मथां जंहिं पार्टी इहो सभु कुझु कयो, वरी जमायत इस्लामी उन पार्टी सां वञी इतिहाद जूं ॻाल्हियूं करे थी, उन पार्टी वटि पहुचे थी त असां सां इतिहाद कयो, त इहो जमायत इस्लामी जे लाइ ख़ुदि जेके आहिनि इहा जेको नेक शगुन जेको सियासी तौर ते चइजे उहो न आहे। इहो ई सबबु आहे त PTI सां तालुक़ रखंदड़ जेके मुख़्तलिफ़ यूनियन कमेटियुनि जा चेयरमैन ऐं वाइस चेयरमैन आहिनि, उहे ख़ुदि चवनि था त हिन वक़्तु जेको ही टाइम आहे उहो इहो आहे त MPAs जेके आहिनि पाकिस्तान तहरीक इंसाफ़ जा, उहे 9 मई वारे वाक़े खां पोइ छॾे चुका आहिनि। उहे इमरान ख़ान सां गॾु न आहिनि, PTI सां गॾु न आहिनि। उहे चवनि था त 9 मई ते जेको थियो ग़लति थियो। अहिड़ी रीति हिननि जो चवणु आहे त पर तव्हांजे नज़र मां गुज़रियो हूंदो मुल्क जो इतिहाद करिणो आहे, असां उन क़यादत ते इन फ़ैसिले खे ई तस्लीम नथा कयूं ऐं असां न कंहिंखे वोट न कंदासीं, न पीपल्स पार्टी खे, न जमायत इस्लामी खे, असीं ख़ामोश थी वेही रहंदासीं। अच्छा कुरैशी साहब, आपकी तरफ आते हैं, आप भी ज़ाहिर है इस सारे मामले को काफ़ी अरसे से देख रहे हैं। रिसेंटली मैंने नज़ीर लिगारी साहब का एक शो देखा, इस शो में वो गेस्ट के तौर पर बोल रहे थे और उसने काफ़ी तफसील से बताया कि 79 में अफ़गानी साहब जो थे, अब्दुल सत्तार अफ़गानी साहब, वो मेयर ना बन पाते क्योंकि उस वक्त भी पीपल्स पार्टी जो अक्सरियत में थी, लेकिन 3 वोट जो है वो खारिज करके उसको 79 में मेयर बना दिया गया। फिर जब अपना इसका वक्त आया, नेमतुल्लाह खान का मुकाबला हुआ अपना ताज हैदर साहब से, तो उस वक्त भी कुछ इस तरह की मैनूवरिंग की गई।
آپ کے خیال میں یہ مینورنگ ہمیشہ ہوتی رہی ہے اور اس مرتبہ بھی جماعت اسلامی کو 9 مئی کے واقعات کے باوجود بھی یہ اجازت دی گئی کیا کہ آپ جا کے حمایت حاصل کر لیں؟ جی مطلب ہے کہ یہ بڑی اس پہ بات ہو رہی ہے کہ ریڈ لائن کراس کرنے والا آدمی جس کو جو ہے ملٹری کورٹ میں کیس چلانے کی بات ہو رہی ہے اس کے ساتھ جا کے کھڑے ہو کے لیاقت بلوچ اور حافظ نعیم تصویریں بنواتے ہیں اور میڈیا کا ایک سیکشن پاکستان پیپلز پارٹی کے خلاف کمپین چلاتا ہے کہ یہ ملک توڑ دیں گے، جمہوریت کو نہیں مانیں گے، تو مجھے ہنسی اور رونا آتا ہے کہ جماعت اسلامی جو ہے جمہوریت کی بات کر رہی ہے، جس کے خمیر میں جو ہے جمہوریت دشمنی ہے، جنہوں نے جمہوری آئین بنانے والی بھٹو صاحب کی حکومت کو پلٹا، ضیاء الحق کے ساتھی رہے، اور پروفیسر غفور صاحب نے اس پر افسوس اور دکھ کا اور معذرت کا افسوس کیا کہ وہ ان کی ضیاء الحق کی کابینہ میں رہے اور کوئی نظام مصطفیٰ نہیں تھا اور مارشاء اللہ کے ہاتھ مضبوط کیے انہوں نے، اور یہ یہاں پر جو ہے پیپلز پارٹی پہ الزامات لگانے والی پارٹی ہے یہ البدر اور الشمس، ہمارے جو ہے نوجوان لوگوں کو جو بھٹو شہید کے بعد یا 70 کے بعد نوجوان ہیں 20 سے 25 سال کے، ان کو بتانے کی ضرورت ہے کہ جب بنگلہ دیش کے اندر آپریشن ہو رہا تھا تو جماعت اسلامی کی جو ہے ملیٹنٹ تنظیم البدر اور الشمس جو ہے وہاں بنگالیوں کے خلاف مظالم ڈھا رہی تھی، اور بنگال کے علیحدہ ہونے کی ایک وجوہات میں جو ہے البدر اور الشمس کا گھناؤنا اور مجرمانہ کردار ہے۔ تو ہم جب یہ دیکھتے ہیں کہ یہ جمہوریت کی بات کرتے ہیں اور 9 مئی کے اتنے ہلا دینے والے واقعات کے ذمہ دار فرد کے گھر پہ بھی پہنچ جاتے ہیں کہ بھئی ہمیں جو ہے میئر بنا دو، تو ان کون سی میاں طفیل صاحب کا میں بتاتا ہوں کہ بھٹو صاحب کے دور میں امیر جماعت اسلامی تھے اور ان کا نعرہ ہوتا ہے کہ پین اسلامزم، پوری دنیا کے اسلام کے ماموں بنتے ہیں، لیکن میں آپ کو بتاتا ہوں کہ جماعت اسلامی کی شورا میں یہ بات ہوئی 80s میں کہ انہوں نے جب ضیاء الحق کا ارائیں برادری سے تعلق کی وجہ سے میاں طفیل محمد چونکہ ارائیں تھے تو انہوں نے جو ہے مارشاء اللہ کی حمایت کا اعلان کیا، اور جماعت اسلامی کے شورا کے لوگ کہتے تھے کہ یہ کون سا پین اسلامزم ہے کہ آپ ارائیں کی برادری ازم پہ جاتے ہیں۔ تو یہ ساری اقتدار کی کھیل ہے، اور یہ سارا ہم پہلے بھی 5 ماہ پہلے میں اور آپ ڈسکس کر چکے ہیں کہ اگر یہ کن قوتوں نے ایم کیو ایم سے بائیکاٹ کروا کر سر یہ پین کھیل کھیلا تھا۔ اسلامزم تو تھا نا قریشی صاحب، ریئلسٹکلی ضیاء الحق اور امریکہ اور یہ سوویت یونین کو روکنا اور یہ جہادیوں کے یہ جتھے بھرتی کرنا، یہ اسامہ بن لادن اور باقی لوگوں کو یہاں پہ لانا، ان کو ٹریننگ دینا، ان کو فیسیلیٹیٹ کرنا، ضیاء الحق کے دور میں پین اسلامزم تو تھا، اب صرف اس کو ارائیں برادری کے تناظر میں نہیں دے سکتے کیونکہ وہ تو ایک نظریاتی گٹھ جوڑ تھا ضیاء الحق کا اور جماعت اسلامی کا۔ نہیں، یہ وہ موقع پرستی تھی، امریکن ایجنڈے پہ چل رہے تھے۔ امریکہ جو ہے ذوالفقار علی بھٹو شہید کے خلاف جو ہے وہ ہنری کسنجر کے ذریعے دھمکیاں دے چکے تھے۔ بھٹو شہید جو ہے پاکستان کی پارلیمنٹ میں جا کے تقریر کر چکے تھے کہ دیز بلڈ ہاؤنڈز آر تھرسٹی آف مائی بلڈ۔ راجہ بازار کے اندر وہ خط لے گئے تھے جس میں انہوں نے اعلان کر دیا تھا کہ پارٹی از ناٹ اوور، کیونکہ یہ کال جو ہے امریکن سفیر کی انٹرسپٹ ہو گئی تھی کہ پارٹی از اوور، تو بھٹو صاحب نے جواب دیا تھا کہ پارٹی از ناٹ اوور جینٹل مین۔ تو کہنے کا مقصد ہے کہ وہ لڑائی جو ہے بھٹو صاحب کی سامراج کے ساتھ چل رہی تھی، جس کے اندر جو ہے سلیکٹڈ جرنل اور سی آئی اے اور جماعت اسلامی جیسے مذہبی گروہ جو ہیں اس وقت یہ ساری کھیل کھیلی گئی۔ لاہور کی مسجد نیلا گنبد سے یہ تحریک کا آغاز ہوا اور وہاں ڈالروں کی تقسیم ہوئی۔ اسحاق لالٹین والوں کے ہاں میں طالب علم تھا، میں دیکھتا تھا کہ کس طرح ڈالر تقسیم کیا گیا۔ تو یہ بات جو ہے نا وہ تو کاپی کرنے کی کوشش کی، اپنا نیازی صاحب نے کاپی کرنے کی کوشش کی، وہ اس طرح لہرایا اور پھر اس طرح کا نیریٹو بھی بنایا اور پھر حملہ بھی ہوا۔ جی درست کہہ رہے ہیں آپ نائب صاحب، فیاض صاحب صحیح کہہ رہے ہیں کہ یہ دیکھیے نا، میں ایک اور آپ کو آج مثال دیتا ہوں۔ ہیلو، آپ آواز آ رہی ہے؟ جی سر جی۔
جی سر میں جی یہ بتاتا ہوں کہ دیکھیے جس طرح نواز شریف لاڈلا نمبر 1 تھا اور عمران خان لاڈلا نمبر 2 تھا اور لاڈلا 2+ میں استحکام پارٹی آئی ہے، تو آج آپ دیکھیے نون لیگ اور استحکام پارٹی ایک دوسرے کے قریب آ رہے ہیں. تو سر یہ ہوتا ہے استحکام نا. پہ بھی آتے ہیں، پہلے میرے خیال میں کراچی کو وائنڈ اپ کر لیں. شبیر لاشاری صاحب سے پوچھتے ہیں. شبیر سبھانے جکا صورتحال تھے پئی طوفان کے حوالے سے آئے برساتن جو کلاؤڈ بس جو گاڑیوں تھن پیوں ان حوالے سے چھا امکان آئن ان جا امپیکٹ کراچی کے اندر خاص طرح ان چونڈ تے کیا پیجی سکن تھا؟ جی بالکل فیاض، سبھانے جو ہے کراچی میں 2 طوفان جے اے اچنا ایکڑو سیاسی طوفان ہے، بیو موسمی طوفان. ان حوالے سے جو ہے جو بدائے پہ وجے کراچی کے ہی جو طوفان جو ہٹ کرنے جو امکان ہو ان جو ہانے جو امکان ہے وہ گھٹجی ویو ہے. اج کراچی کا جو ہے کچھ طوفان ہے وہ ہٹن جو کچھ نوید ہے وہ ملی ہے. ان سے گڈو گڈ برساتن تیز ہوان گھلن کے امکان کے رد نتو کرے سکجے. پہریا یہ امکان ڈیکھارے پو جو ہے کلاؤڈ بس تھی سکن تھا جن کے کرے تھوڑے ٹائم کے اندر گھنی برسات جکا ہے وہ پیجی سکے تھی، جن کے نتیجے میں شہری بور جکا ہے وہ اچی سکے تھی. پر اج ان حوالے سے کچھ بہتری جو خبروں ضرور آئن جو چیو پہ ویو جتنے قدر جگہ طوفان کی برساتن کی شدت ہوئی وہ طوفان جو رخ تھوڑو اوبر طرف مڑی وجن کے کرے وہ گھٹجی سکے تو، پر ان باوجود برسات ضرور پوندی تیز ہواؤں جو وہ گھلندیوں. سندھ حکومت ان حوالے سے سمورا جو انتظام بھی مکمل کیا گڈو گڈ ہی جکا میئر کی چونڈ ہے جی موں تاکہ بتایا تو KMC کے بجائے آرٹس کونسل میں رکھی وئی ہے. ان میں بدھن میں ہن وقت تائیں جو خبروں اچن پیوں تو میڈیا کے بھی اندر جو ہے وہ ایکسیس نہ پی ڈنی وجے سیکورٹی کے انتظام وہ رینجرز حوالے کرن جا بھی وہ فیصلہ تھیا جی کو اणوندڑ واقع جو ہے وہ پیش نہ اچی سکے. وڈو سوال یہ ہوں PTI جا گرفتار کچھ چیئرمین وہ سبھانے ووٹ ڈیڑ ایندہ یا نہ ایندہ. ان سے گڈو گڈ بیا چیئرمین جو گرفتار نہ اچن تھا یا نتھا اچن یہ ایک وڈو سوال ہوں. پر یہ اجوکی ڈیولپمنٹ تھی صدر ٹاؤن تے پیپلز پارٹی کے امیدوار PTI کی حمایت کئی ہے. ان کے پویاں کا گال بول ہے کنیکٹیوٹی ہے PTI کے کچھ پنجو حلقن کی پیپلز پارٹی سے یا ان کے پٹھیا چھا ہے؟ ॾिसो फयाज़ साहब, पीपल्स पार्टी रियलिस्टिक अप्रोच रखंदड़ पार्टी आहे. उन जो अंदाज़ो असांखे उन मां थियो त उन ॾींहुं जेका अनाउंसमेंट थी आहे मेयर, डिप्टी मेयर ऐं मुख़्तलिफ़ टाउन्स जे चेयरमैननि जी, पीपल्स पार्टी कराची जे सिर्फ़ु उन्हनि 13 टाउन्स ते पंहिंजनि जेको आहे टाउन चेयरमैन्स ऐं वाइस चेयरमैन्स जे नालनि जी अनाउंसमेंट कई आहे, जिते पाकिस्तान पीपल्स पार्टी जेको आहे अक्सरियत में उतां खटियो आहे ऐं उनखे 100% यकीन है कि ये टाउन असांजा आहिनि, असां ई खटींदासीं. तंहिंजे करे सदर टाउन में जेका आहे उहा अक्सरियत जेका आहे PTI जी हुई. हालांकि PTI उते कुझु लूज़ बि कयो आहे. 4 सीटूं जेके मखसूस सीटूं उन्हनि ते PTI नामज़दगी फार्म ई भराए न सघी. पर उन बावजूदि अॼु जेको पीपल्स पार्टी मुज़ाहिरो कयो आहे त हथ खणी वियो आहे पीपल्स पार्टी जो उम्मीदवार, यकीनन इन जे पोयां नेगोसिएशन खे जेको आहे उहो रद्द नथो करे सघिजे. छाकाणि त मेयर जी चूंड तमामु अहम चूंड आहे. उन में जेके चूंडजी आयल चेयरमैन ऐं वाइस चेयरमैन आहिनि उन्हनि सां ॻाल्हियूं जेके आहिनि उहे पीपल्स पार्टी जूं हलंदड़ ज़रूरु हुयूं ऐं आहिनि. इन जो जेको इज़हार आहे उहो सूबाई वज़ीर सईद गनीम कंदो रहियो आहे. तंहिंजे करे इनखे रद्द नथो करे सघिजे. जी बड़ी मेहरबानी शबीर ता असांखे अपडेट किया. कोई साहब, आपने सुना कि पीपल्स पार्टी ने सदर टाउन के ऊपर PTI के कैंडिडेट की हिमायत में अपना कैंडिडेट से नॉमिनेशन पेपर्स वापस कर लिया है, जिसकी वजह से सदर टाउन, कराची के अंदर 25 टाउन्स हैं, उसमें से एक टाउन सदर टाउन जो है उसके लिए पीपल्स पार्टी की नॉमिनेशन वापस लेने के बाद वहाँ से PTI का जो टाउन चेयरमैन है वो बिला मुकाबला कामयाब हो गया है. जबकि हैदराबाद के अंदर मेयर जो था पीपल्स पार्टी का नामजद मेयर अपना जो पहले कासमाबाद का चेयरमैन भी रहा है, कासमाबाद म्यूनसिपल कमेटी का जाम खान शोरो साहब के छोटे भाई हैं, वो जो है अपना अनअपोज मेयर और पीपल्स पार्टी के हैदराबाद ज़िले के सदर सगीर कुरैशी साहब वो हो गए हैं. जबकि शहीद बेनज़ीराबाद के अंदर भी मेयर और डिप्टी मेयर का फैसला पहले ही हो चुका है, वो अनअपोज आ चुके हैं. अब जो बात जिसको हम कर रहे थे कि ये रेड लाइन क्रॉस करने दी गई
یہ ظاہر ہے یہ جماعت اسلامی کے جو پہلے میں نے آپ کو بتا رہا تھا کہ نذیر لغاری صاحب نے کا میں نے سنا کہ وہ کس طرح جب افغانی صاحب میئر بن رہے تھے تو اس وقت بھی پیپلز پارٹی 79 میں اکثر تھی، لیکن 3 ووٹ خارج کر کے اس کو بنایا گیا، اور پھر جب نعمت اللہ خان بنے تھے تب بھی وہ بقول اپنا لغاری صاحب کے کہ وہ اپنا اس وقت بھی اس طرح کی مینورنگ کی گئی، تب جا کے یہ معاملہ ہوا اپنا نعمت اللہ خان والا۔ اب ایک مرتبہ پھر وقت آ گیا ہے کیونکہ دو بالکل ڈیفرنٹ سٹوریز ہیں، مطلب ہے وہ سمجھ میں نہ آنے والی سٹوریز ہیں۔ وہ یہ سٹوریز ہیں کہ ایک ایم پی اے ہے، اس کی نسبت وہاں سے پیپلز پارٹی کے 5 ایم این ایز بھی ہیں، 7 ایم پی ایز بھی ہیں۔ یہ پیپلز پارٹی کی پریزنس جو اپنا جنرل الیکشن کے حساب سے دیکھی جائے، جماعت اسلامی کی دیکھی جائے تو زمین آسمان کا فرق ہے۔ پھر بھی یہ کہتے ہیں کہ پیپلز پارٹی کا مینڈیٹ جو ہے وہ غلط ہے اور جو ہمارا مینڈیٹ ہے وہ صحیح ہے کیونکہ ہمارا ایک ایم پی ہے اور اس کے باوجود ہم اتنے لے گئے ہیں۔ تو یہ سمجھ میں آنے والی بات ہے کیا اپنا قریش صاحب؟ صحیح بات یہ ہے کہ بالکل آپ نے صحیح نشاندہی کی ہے کہ کہاں 1 ایم پی اے، کہاں 7 ایم پی اے یا اور 5 ایم این اے، تو وہ ان کا کراچی کے اندر جو ہے جمہوری عمل کے اندر کردار نظر آ اور حصہ نظر آ جاتا ہے کہ جماعت اسلامی صرف 1 ایم پی اے کی سیٹ لے سکتی ہے، لیکن وہ الزام تراشی میں میڈیا کی وجہ سے اتنی زیادہ آگے ہے کہ حافظ نعیم کا بیان پہلے آتا ہے اور وہ وطن دشمن بھی قرار دیتے ہیں اور الطاف حسین سے ملتی جلتی زبان بھی، لسانی مسئلے بھی، وڈیرا بھی اور سارا کر رہے ہیں۔ تو کہنے کا مقصد ہے یہ میں نے بھی لغاری صاحب کا نذیر سائیں کا دیکھا ہے شو جس میں 3 پیپلز پارٹی کے جو ہیں چیئرمین غائب کر دیے گئے تھے، ورنہ آج تک جماعت اسلامی جب بھی آئی ہے، یہ سعید غنی صاحب کا بیان بالکل درست ہے کہ یا تو ایم کیو ایم کے اس دفعہ کے بائیکاٹ کی وجہ سے کچھ ان کو شیئر ملا ہے تو بھی وہ دوسرے نمبر پر ہیں، اور سنگل لارجسٹ پارٹی پاکستان پیپلز پارٹی ہے، لیکن اگر اس سے پہلے کبھی لائے گئے نعمت اللہ کے تو وہ ماشاء اللہ کے ذریعے لائے گئے۔ تو کہنے کا مقصد ہے کہ یہ ایک فاشزم ہو رہا ہے اور مجھے سمجھ میں نہیں آئی ہے کہ یہ جو ہے 9 مئی کے جو ہے لائنیں کراس کرنے والوں کی حمایت کے اوپر یہاں کیوں نہیں پوچھا جا رہا۔ لیکن ایک چیز جو ہے دوست ہمیں ضرور ڈسکس کرنی چاہیے کہ یہ جو کراچی کے اندر پالیٹکس پیپلز پارٹی کی ہے وہ بڑی شاندار پالیٹکس ہے، کیونکہ جو یہ عالمی ایجنڈے کے اندر ہوتے ہیں وہ اور طرح کے لوگ ہوتے ہیں جو ریڈ لائن کراس کرتے ہیں، جو سیاسی ایکٹیوسٹ۔ اچھا، اب کراچی کے اندر تو پالیٹکس کراچی کے اندر تو پیپلز پارٹی کی شاندار ہے، پنجاب کے اندر کیا ہوا کہ اچانک سے زرداری صاحب وہاں بیٹھے ہوئے تھے، باتیں ہو رہی تھی، لوگ اعلان کر رہے تھے، بیچ میں یہ ترین، علیم اور یہ سارے مل گئے اور پھر پارٹی بن گئی، اور یکایک جو ہے اب تو کہا جا رہا ہے کہ اس میں نون لیگ کی سپورٹ تھی اس پارٹی کی فارمیشن کے اندر۔ اب تو پہلے تو یہ پارٹیاں اسٹیبلشمنٹ کی سپورٹ سے بنتی تھی، اب ایک اتحادی نے اپنے اتحادی کا راستہ روکنے کے لیے ایک پارٹی بنا لی۔ جی، آج یہ دیکھیں اس کے اندر کون لوگ ہیں جو ماتھے پہ گولی مارنے جیسے اور انقلابیوں کے دعوے کرنے والے علی زیدی اور اسماعیل جیسے جو گورنروں کی سیٹوں پہ بیٹھے رہے، وہ لوگ جو ہیں وہ بیٹھتے ہیں اور ان کا کوئی جمہوریت پاکستان نہیں، ان کے جو ہیں شوگر مافیا، ان کے گندم مافیا، ان کا ایک فاشسٹ حکمران کا بھرپور ساتھ دینا اور جہاز بھر بھر کے جو ہے ان کو ایم این اے لا کے دینا اور پاور پالیٹکس میں ڈرٹی رول ادا کر کے اس کا ڈیویڈنڈ لینا، اس کا منافع لینا، گندم کے ذخیرہ اندوزی، چینی کی ذخیرہ اندوزی۔ آج نون لیگ لیکن قریشی صاحب اس سے زیادہ تو خوفناک عمل اس بات کو جائزہ لینے کا ہے کہ ایک مرتبہ نون لیگ نے پھر جو ہے وہ پیپلز پارٹی کے کو ایک جس کو کہا جاتا ہے بروٹس کا کردار ادا کرتے ہوئے وہ کام کیا کہ اس کو خنجر ٹھونک دیا پیچھے سے۔ جی، میں آپ کو بتاتا ہوں کہ جس طرح مندو خیل نے جب کراچی کی سیٹ جو ہے جیتی
جس وقت یہ انالیسز میں 6 نمبر پر پیپلز پارٹی کو کہہ رہے تھے اور مفتاح اسماعیل کو ہرایا اور 5ویں نمبر پر پی ٹی آئی گئی، تو بجائے میڈیا معذرت کرتا اپنے تجزیے پہ، تو اس وقت جو ہے مندوخیل صاحب اور پیپلز پارٹی کے خلاف کمپین کی گئی۔ اسی طرح باغ میں کشمیر کی سیٹ جب پیپلز پارٹی نے جیتی تو ہنا پرویز جو مریم نواز کی سہیلی کی طرح ہیں اور دوسرے جو وہ تارڑ صاحب ہیں، انہوں نے براہ راست پیپلز پارٹی پر جو ہے دھاندلی کے الزامات لگائے۔ تو یہ انکشاف کافی تھا کہ یہ دھاندلی کے الزامات خود مریم کے جو ہیں شعبے کی طرف سے، مریم کے کارنر سے اٹھائے جا رہے ہیں، اور یہ جو ہے اگلے ہی دن آپ نے دیکھا ہوگا کہ بہت سارے چینل پہ پیپلز پارٹی اور نون لیگ کے اختلافات کی بات آئی۔ تو یہ ایک حقیقت ہے کہ پاکستان پیپلز پارٹی نے ملتان میں بھی شکست سے دوچار کیا، کراچی میں بھی مندوخیل صاحب کی جب سیٹ جیتی، کشمیر میں بھی یہی ہوا۔ تو آج مجھے یہ سمجھ میں نہیں آتی کہ کس طرح سے وہ لوگ جو فاشزم کا ساتھ دیتے رہے، جو ہے خان صاحب کے ساتھ کھڑے رہے، جو یہاں پر جمہوریت کو شکار کرواتے رہے، اس وقت وہ چپ چاپ بیٹھے رہے۔ جب وہ میر صادق، میر جعفر کے وقت تک بھی جہانگیر ترین اور علیم خان سارے چپ رہے، تو آج یہ کس طرح کا الائنس بن رہا ہے؟ میں سمجھتا ہوں کہ یہ اسی طرح کا الائنس بن رہا ہے جس طرح کہ ایاز لطیف بلیجو اور جو ہے حافظ جو ہے نعیم، ان کی جملے ایک ہی سے نظر آ رہے ہیں کہ آج وہ بجائے جمہوری قوتوں کا اور عوام کی قوتوں کا ساتھ دیتے، آج بھی جو ہے وہ جی ڈی اے کی طرح اسٹیبلشمنٹ کا ساتھ نظر دیتے ہوئے آ رہے ہیں کہ ایاز لطیف جو ہے الزامات لگا رہے ہیں کہ اربوں روپے کھا گئے۔ جس وقت بڑی مہربانی اپنا شاہین قریشی صاحب، آپ نے ہمیں جوائن کیا۔ امید ہے جو ہے یہ طوفان جو ہے یہ خیر خوبی سے گزرے گا اور سندھ کے اور ہندوستان کے ساحلی علاقوں پہ کم سے کم جو ہے وہ نقصان ہوگا۔ امید کرتے ہیں کہ اس دعا کے ساتھ کہ ہمارے لوگ جو ہیں پوری دنیا کے اندر جو بھی اس میں زد میں آ رہے ہیں وہ محفوظ رہیں گے، اور سندھ گورنمنٹ نے ایفرٹس تو یہاں کافی کیے ہیں، لیکن پھر بھی ظاہر ہے ہم اپنے لوگوں کے لیے ایک نیک خواہشات کے اظہار کے ساتھ آج کا پروگرام وائنڈ اپ کر رہے ہیں۔ آپ کی بڑی مہربانی، آپ نے ہمیں جوائن کیا۔ ناظرین ان سنگت پروگرام جو پورو تھے تو پہلے میزبان فیاض جان کی اجازت سدائیں گے۔